إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل. راديو إيرنا ناصا دمص إرتراويان كاب كتما باريس بغتاز فنو دمص راديو إيرنا يقوم تكتاتلو زلهم. ኣብ سعود عرب ዝነብሩ ኤርትራውያን ምስፋሕፋሕ ኮሮና ቫይረስ ንምካት ብኤምባሲ ኤርትራ ከኸፍልዎ ዝንገሮም ዘሎ ብዙሕ ገንዘብ የማርሩ ምህላዎም ምንጭታት ኤረና ሓቢሮም። ኮሚቴ ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ስዑድ ዓረብ በዛዕባ እዚ ጉዳይ እዚ ኣመልኪቱ ኣብ ሳልስቲ እዚ ኣብ ዘካየዱ ኣኼባ ኤርትራውያን በብዝተመደብዎ ማሕበራት ኣሽሓት ከፊሎም ከብቅዑ እንደገና በብውልቆም ክኸፍሉ ብኤምባሲ ይግደዱ ከም ዘለው ብድምፂ ተቐዲሑ ዝተላእከልና ሓበሬታ የረጋግጽ። ኣብ سعود عرب ናይ ኤርትራውያን ማሕበር ደቂ ኣንስትዮ፣ ማሕበር ሞያውያን ሓካይም፣ ማሕበር ኣባላት ህግደፍ፣ ማሕበር ተማሃሮን ማሕበር ወነንቲ ርስሓት ዝጸርጋ መካይን ወይ ሸፋጣን ከም ዘለዋ ይፍለጥ። እዘን ማሕበራት ነፍሲ ወከፈን ካብ 5,000 ክሳብ 10,000 ሪያል سعود عرب ከፊለን ከብቅዓ ኣባላተን እንደገና በብውልቂ ብኤምባሲ ዝተሰልዐ መጠን ገንዘብ ክኸፍሉ ምግዳዶም ድርብ ወፅዓ ምዃንዮም ዘማሩ ዘለው። ኣብዚ ዝሓለፈ ሳልስቲ ጉዳያት ንምስላጥ ናብቲ ኤምባሲ ዝኸዱ ኤርትራውያን ነፍሲ ወከፎም ንናይ ኮሮና ቫይረስ 500 ሪያል ስዑዲ ወይ ኣስታት $150 ክኸፍሉ ከም ዝተገደዱ ኣቐዲሙ ተቓሊሑ። ባንክ ልምዓት ኣፍሪቃ ብወራር ዕስለንበጣ ንዝተጠቓ ኤርትራ ትርከበን 9 ሃገራት ዝውዕል ናይ $1.5 ሚልዮን ህጹጽ ሓገዝ ኣበርኪቱ። እቲ ሓገዝ መንገድትን ሕብረት ኣፍሪቃ ወኪሉ ዝንቀሳቐስ ዘሎ ኢጋድ ከም ዝለኣኺ ተሓቢሩ። ካብ ዝሓለፈ 5 ወርሓት ሒዘን ወራር ዕስለንበጣ ኣብ ምምካት ዝርከባት 9 ሃገራት ምብራቕ ኣፍሪቃ ኤርትራ፣ ኢትዮጵያ፣ ሱዳን፣ ጅቡቲ፣ ሶማል፣ ደቡብ ሱዳን፣ ኬንያ፣ ኡጋንዳን ታንዛንያን እየን። ዞባዊ ውድብ ኢጋድ ነዘን ሃገራት ኣብ ዝገብርኦ ዘለዋ መኸተ ኣንጻር ወራር ዕስለንበጣ ምስ ውድብ ምግብን ሕርሻን ብምትሕባር ይሰርሕ ከም ዘሎ እዩ ዘመልክት። ነዘን ሃገራት ገጢሞን ዘሎ ብድሆ ወራር ዕስለንበጣ ንምምካት ናይ ኣስታት $150 ሚልዮን ከም ዘድሊ እኳ እንተተገመተ ዛጊት ኣስታት ፍርቂ ናይ ዝጥራዩ ካብ ውድብ ምግብን ሕርሻን ሕቡራት ሃገራትን ካልኦት ለገዝቲ ሃገራትን ክርከብ ክኢሉ። ብፍላይ ኣብዚ እዋን እዚ ዓለምና ንለበዳ ኮሮና ቫይረስ ኣብ ምምካት ተጸሚዳትሉ ኣብ ዘላ እዋን ነዚ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ኣብ ዝርከብ ኣስታት 100,000 ሄክታር ዝግመት ናይ ሕርሻን ልሙዕ መሬትን ጉድኣት ዘብጽሕ ዘሎ ወራር ዕስለንበጣ ዝወሃብ ቆልሓታ ትሑት ከም ዝኸውን ይግመት። ሶማልያ፣ ኢትዮጵያን ኬንያን ካብተን ቀንዲ ብወራር ዕስለንበጣ ዝተሃስያ ሃገራት ዝዞባ ኮይነን ብፍላይ ሶማልያ ህጹጽ ናይ ሓደጋ እዋን ከም ዝደንገገት ይፍለጥ። ሶማልያ ካብ ዘለዋ ኣስታት $5.2 ቢልዮን ውህሉል ናይ ወፃኢ ዕዳ እቲ $1.4 ቢልዮን ተሰሪዙላ። እታ ሃገር ዝጸንሓ ገለ ክፋል ዕዳ ዝተሓድገላ ብክለብ ፓሪስ ዝፍለጣ 12 ሃብታማት ሃገራትን ወከልቲ ባንኪ ዓለምን ኣህጉራዊ ማዕከን ገንዘብን ምስ ሚኒስተር ፋይናንስ ፌደራላዊ መንግስቲ ሶማል ድሕሪ ዘካየድዎ ናይ ቪድዮ ዋዕላ እዩ። ኣብቲ ኣስታት 10 ሰዓታት ዝወሰደ ኣብዚ ሰሙን እዚ ዝተኻየደ ዋዕላ ሶማልያ ከቢድ ዕዳ ዘለወን ድኻታት ሃገራት ከተግብሮ ዝግባእ ረቑሒታት ስለ ዘማልአት ኣሜሪካ፣ ፈረንሳን ብሪጣንያን ዝርከበን ኣባላት ሃገራት ክለብ ፓሪስ ንስታት 30 ሚእታዊት ካብቲ ዝጸንሐ ዕዳ ክስርዛላ ወሲነን። ባንኪ ዓለምን ኣህጉራዊ ማዕከን ገንዘብን ኣቐዲሞም ሶማልያ ዕዳ ክሕደገላ ዘኽእል ተበግሶታት ምውሳዳ ክገልጹ ጸኒሖም እዮም። ቀዳማይ ሚኒስተር ሶማል ሓሰን ዓሊ ኸይረ ንምስራዝ እቲ ዕዳ ድሕሪ ምምስጋን ንህዝቢ ሶማል ታሪኻዊ ዓወት እዩ ክብል ገሊጽዎ። ሬድዮ ኤረና መሰረታዊ ጥንቃቐታት ኣንጻር ኮሮና ቫይረስ 1 ብኣልኮላዊ ጀል ወይ ከዓ ብማይን ሳምናን ኣእዳውና ብቐጻሊ ክንሕጸብ ይግባእ። 2 ካብ ዝኾነ ከባቢና ዘሎ ሰብ እንተወሓደ ናይ 1 ሜትሮ ፍልሊ ከም ዘለና ነረጋግጽ። 3 ኣዒንትና ኣፍንጫናን ኣፍናን በእዳውና ካብ መሓዝ ንቆጠብ። 4 ኣብ እንስዕለሉ እዋን ኣፍናን ኣፍንጫናን ብጉንቦ ኢድ ምሽፋን ወይ መንዲል እንተተጠቒምና ብግቡእ ንጉሓፍ። 5 ረስኒ፣ ሰዓል፣ ናይ ምስትንፋስ ጸገም ዝኣመሰሉ ምልክታት እንተርኢና ብቕልጡፍ ሕክምናዊ ረድኤት ንሕተት። 6 ብሰብ ሞያ ጥዕና ዝወሃበና መምርሒታት ብግቡእ ንከታተል። ዓለማዊ ውድብ ጥዕና ሬድዮ ኤረና
سلام أبرحقون قربان أوشتن وطان إرترا خوينكم نمدبات راديو إيرانا بفلاي دما نمدب أب غزينا اتكتاتلو زي وتر عربي بس عزيز فنو مدبيو نلومي سالسين نمودتان كفال علال مسترغامي مصحف إما كلي ناي قدايات كداي زخونه ممهر فقرو أرأيا زكايدنايو كخونيو راديو إيرانا ناتا دمتي إرتراويان راديو إيرانا ناتا دمتي إرتراويان أوشت إرترا كساب زنبر كان سخاز زدحارة جزيون سلازو زخاسي كساب حجي زلو كنتات على كحبري تنافلوت أون حجي إتي ولا نتنبرة ونا بإرترا ناشتو نتنبرة عبيت ونتنبرة سي مستبهراتنا يتحبرة سب حداق ويرسعي وين نجارات أب كرم تحقق رجال كان زي مخاد نقدم يطرح متمات بزعبة حلوف كندتي جواهي زي سمعوا بمخانو كان بلج هذا خرّ يخل زحلف عربي أبزينا بتحنا يرنا نلومي سالسين نموداتان كفال كبزي قتل هو بلج هو ما هنا تيلو جنت بوي يقرأ بحالي رساعي محجون وقومه مس بزحت محجي ولا أب ناي تحلف السراوي بنبركو أكتيف كوينو أمنا من سراحات كساتفو قلترين تهزبها كم حاوري وامنو صبو إيسو صبو نغاريو كنكا كنزانا قعلو دلنا هايكونن أطا أحد اللو كوما عينس عليكاو زنبالة دلو ويوغناو زنبالة زلوسة نفس وقف سبنا الناتو نن بأطغود اللوسة كرمن كدنحن بحركي إلوسي بنيشي يوغالو خقوط أخيل تحودنا تتفقري مستن حاوي حالتي كنداف علو لنا أبناي أبت مصحف نحر تملكتنا ناستات ميتي معالتات زخون تخلق عن بدل كوردم كله على توتسي محبر السبع عالم بزح زنقاد تبقسو أي وصودن of course بعد بي بي سي كالوت مع كانت زينان نتيز نبر حكي يقاو حقني رانيان بيوين درجة بلو بخالق هاجرات درجة جن بزح زنقاد تبقسو يوسداي نبرن سلامتاي تبل حدا بعلها دبلاش خايو ورايكو كالوت دي عريلك تبلا أشجاريو كل جزء أبنفسهم استمتعوا قرفتنا من يوم تمنا بلجوم وتدرات كونتها منيستر كتالا خلولا دلفتنا تقتيلهم العالم جنا بنتها تونا قد تحدث لهم حدا ان كورنيل نيرو بينو وقالوا تدرات في تاريخو حجزون بالنيرو استعمل جرشا قال صبونا غير غيرو هون كنت حجبر خل اجي قلتي فور ريت حدث غزي محتارون صبو ديم توديو بلو ولا انت دعنني صبو غيرم يمنتهم انترهامو اسلطينامم غزا حمزي مرة سبيد نير وشتي 3 ورح حسابه مليون سب كنت أزفقه قليل هذا عجق صعب هو عجق نورمال وق أمانجو هذا ربل جروبنا أمانجو منقسم ديماتيلوهم جنب مثلا تقول لك ذا شجر كاسي بعلها أم كحت كلا خلون دربيك الكاسي أبوم من دربيك حسبتي هي مالك ولا زين قالوا هاجرات بعد سوريا قال حتى حانس عند حساب كبتركات إنا قرات وتي أما جرشة بخمي حراوت يوم على التوتسي وي بخمي تفتح الشجر شعو إذن ناس هيدا كلكو لا خبتي مخنياتهم قنزهل درو وقع كجميرهم نيرهم زم حجي سلطان دلو بول كاغامي كابوغاندا خبقس كلكو يدي جمل تنشن بريزيدنتهم كيدو متزاتيو دحان دخوانا يلزب منفس كرم الجمرة يحاد خاطهم كورانيلاتو مريت جهنمسات غيره وي سيول تراي الفكيروس تمنسا هميدينا تتمن سلام دبلوب نيرو قاللوس نتناتهم زفا وي ناي سلطان من مقرا حيتقبلون اقديما هاتا راديون كومو تغسغس نيرات لازم تاي ديوم تغبرو تي حنا كو خاطو خلو سي ولا حدا بيتسب صنحام يبلون درو ايدهم هيبام يوم كم تخسارو مقانون ديوم سي خاطو خلو ግን دخانه زمدهم ازوخ انح خال يبلون يلم يمتهم أزمادهم وينتهم ولادهم أبتي RPF تسليف دلوا بملهم تدم سسوم. هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. كابزغا بديخة حتت كوا هو نمبال رأسو نتحتن نلعلن نقنق الليمو
ኣብ ሓደ ካብቲ ጎዳጉዲ ስድራ ቤቱ ከም ዘለው ተረዳኣኒ ቃንዛኡ በቃላት ክትገልጾ ዝከኣል ኣይኮነን ከሓዝነሎም እንተደለየኳ መትሓዝንቲ ኣይትረፍሉን ሩዋንዳ ነዚ ሕሰም እዚ ነዚ ቃንዛ እዚ ክትርስዕ ክንደይ ዘመናት ክንደይ ወለድኾን ከድልያዩ ነቲ ዝቆሰለ ልባትና ክሓዊ ዝተረረ ልባትና ክልስልስ ክንደይ ክወስደሉ እዩ ንኣይ ነዊሕ ክወስደለዩ በልኩ ኣዒንቲ እቲ ወተሃደር ብዝረኣኹ ከዓ ካብ ሩዋንዳ ክወፅእ ከም ዘለኒ ተረዳኣኒ ሕጂ ፖል ካጋሜ ኣብቲ ግዜት እንታይ ዓይነት ደረጃ ነይሩ እንታይ ዓይነት ፅፍሕ ነይሩ እሱ መራሒ ናይቲ ግንባር ነይሩ ናይቲ ተቃላሲ ግንባር እሱ መራሒ ከም መራሒ ሕጂ ንስኻ ብዘይካቲ ሕብረተሰብ ንቅሬታ ክፉት ምዃኑን ከም በዓል ኢማ ኩሉ ዝበላ ኣዴታትን ደቂ ኣንስትዮን እውን ስለ ዝወለደ እዩ ናብዚ ኸይዱ ከም መራሒ ከም ፖለቲከኛ ነቲ ሃገር ዘለዎ ተራ ነቲ ሕሉፍ ከመይ ገይሩ ኣማሓዲርዎ እንታይ ኣለካ ወኣብታ ካልኣይቲ መሓፋ ለሓንቲ ጠቕሳ ኢማ ኩሌ እቲ ዝተኸተልዎ ፍርዳዊ መስርሕ ንገለ ዓመታት ድሕሪ ምእሳሮም ሓደ ቤተሰቡ ዝተቐትሎ ሰብ መፂኡ ነቲ ቀታላይ ኣብ ህዝቢ ይቕረ ይለልካ እቲ ይቕሬታ ሓትት እቲ ከዓ ይቕረ ይለልካ ኣለኹ ተባሂሎም ብዙሓት ብከምኡ ዝወፁ ሰባት ኣለዉ ሕጂ ዝወሳኒ ፅቡቅ ብዕርቂ ኩሉ ግዜ ብዝቐለለ መንገዲ ነቶም ከምኡ ዝገበሩ ምርሻን ቀሊል ክኾን ይኽእል ነይሩ ኾን ወላ ንቐለቦም ንገለ መለይቲ ይጭነቕን ማለት እዩ ግን መዘዙ ግን እቲ ዝወሰዶ ስጉምቲ ቁኑዕ ኮይኑ ስማዓና እቶም ህዝቢ ክዕረቑሎም ነዚ ነገር እዚ ንድሕሪት ገዲፎም ክብገሱሎም ወላ ንኢማ ኩሉ ሓንቲ ኮኸም ትብላ ኣነሲ መጀመርታ ዓሻ ገይረ ሓሲበክ ነይረ እዚኦም ኩሎም ኣሕዋታን ቤተሰባን ተቐቲሎም ምሒረ ገለ ምባል ከም ቁም ነገር ኣይተረኣየንን ትብል ኖ ድሓር ግን ተረኣኽዎስ ኢላካ ስኺ ሓዳርቲ ጌርኪ ደቅኽን ናብራኽን ትገብርለኺ ካብዚ ቅርሕንትን ፅልን እዚ ሓራ ኮይንኪ ኣነ ግን ዝደሓለፈ ነዊሕ ዓመታት ቁኒን ክብል ዘሕለፍዎ ንባዕለይ ተቐፂዐ ኢላ ንዕኦም እውን ኣይኮነትን ቀፂዓቶ ንባዕላ ተቐፂዓቶ ዝሓለፈ ዓመታት ማለት ስለዚ እቲ ወላ መንግስቲ ይኹን ወላ ሓደ ከም በዓል ኢማ ኩሉ መሰላ ዝወሰድኦ ውሳነ ነቲ ዕርቅን ሰላምን ፅቡቅ መንገዲ ትሒዝዎ ማለት ሕጂ ኣብ ከመይ ኩነታት ኣላ ሩዋንዳ ብዘለካ ትዕዝብትን ኣፍልጦን ገለ በጨቕ ዝብል ነገራት ኣይክሰኣንን ይመቸም ክንዲዚ ዓይነት ክንዲዚ ዝኣክል ህዝቢ ተደምቲሱ ኩሉ እቲ ህዝቢ ቀሲኑ ለልካ ክትዛረባ ኣይትኽእልን ኢኻ ግን ከም መራሒ ኣነ ፖል ካጋሜ የድንቆ ኣብቲ ድወስዶም ሓደ ናይ ምዕባለ ስጉምትታት ናይ ስማርትፎንስ ገለ ነይረ ሕጂ በቐዳማይ ተዓዲ ድማ ህዝን ትካየድን ዘሎ ተዓዲ ፅቡቅ ከም ደሰጎማን ከም ድማ ዓበለትን እየ ትፈልጥ ግን ሙሉእ ብምሉእ ንከምዚ ዓይነት ናይ ቅርሕንቲ መንፈስ ልክዕ ከም ተኽሊ ነቲ ፍቕሪ ፀኒሕካ ክትኩስኩሶ ዝተፈላለዩ ኣብነታውያን ሰባት ጌርካ ክስታይ ክትገብሮ ብዙሕ ግዜ ይዳሕትት ማለት እዩ ህዝቢ ክርዕሞ ኣለዎ ብምሉኡ ንእሽተይ ናይ ውሕዳት ሰባት ጌጋ ስጉምቲ ከም ብሓድሽ ናብ ክስታይ ክእትዎም ስለዝኽእል ናይ ኩሉ ግዜ ዕዮ እዩ ማለት እዩ ንኮንጎ ትኩስኩሶ እምበር ከም ዝተወዲኡ ኢልካ ትገድፎ ነገር ኣይኮነን ወቲ ካልኣይ ብድሆ ናይቲ ሃገር እቶም ክልቲኦም ግዳይን ነቲ ግዳይ ከዓ እንታይ ባህል ዝገበርዎን ኣብ ሓደ ስለ ዝነብሩ እዩ ካብኡ ዝኸፍአ ወይ ካብኡ ዝበዝሐ ቁፅሪ ወይ ካብኡ ዝኸፍአ ዓይነት ናይ ናዚ ንእስራኤላውያን ዝወረዶም ነይሩ እዩ ሕጂ እስራኤላውያን ከም ተዘክሮ ይዝክርዎ መዓልቲ ፈልዩሉ ወይ ከዓኒ ብዛዕባ ጀርመን ክለዓል ከሎ ዝኾነ ዘይብል ገጽ ትሪእሎም ኢኻ ግን ከምቲ ኣብ ሓደ ሃገር እንተዝነብሩስ ኣይኮነን እቲ ፍልልይ ሕጂ እሱን በዕሉ ብድሆ ዘሎ ኮይኑ ይስምዓኒ ኣብ ሓደ ሃገር ምህላዎም ክልቲኦም እቲ ፅቡቅ ነገሩ ከዓ ነዚኦም ነንሕሕዶም ተዋሊዶምን ተዛሚዶምን እዮም መልክዖምን እንዳተሓናፈ ኸይዱ እዩ ሕጂ እዚኦም እቲ ክኾኖ ዝግብኦ ዝነበረ እቶም ሁቱ ቅሩብ ነዚኦም ዌስት ክመስሉ ጠፍላሓታ ፍንጫ ፅልም ዝበሉ ገለ ክኾኑ እዩ ዝግባእ እቶም ቱትሲ ከዓ ቅጥን ዝበለ ፍንጫ ንውሕ በሉ ገለ ክኸውን ግን ተዋሊዶምን ተዛሚዶምን ስለዝኾኑ ሕጂ ብዙሓት ንሓድሕዶም ዝመሳሰሉ ሁቱ ከሎ ቱትሲ ዝመስል ቱትሲ ከሎ ሁቱ ዝመስል ነገር እውን ስለ ዘሎ ቀሲሉ እንዳበለ ኸይድ መቸም ክኸውን ተስፋ ኣሎ ያ እቲ ዕላልና ጀመርናዮ ምክንያት ካብቲ ናይ ሩዋንዳ ህልቂት ካብቲ ዛንታ ናይ ኢማ ኩሉ እንታይ ንመሃር ኣብ ዝብል ዝጥቕለል ነይሩ
ተስፋ ገብር ገለገለ ሰማዕትና ክምለሱሎም ዝደልዮም ሕቶታት መሊስና ክንከውን ኣብ መጨረሽታ ንስኻ ዘለካ መልእኽቲ ለበዋ ዘይተንከፍናዮ እንትሕራሉ ዕድል ክበካ ካልኣይ ከዓኒ ኣብያበይ ሃገራት ትሽየጥ ኣላ ብኸመይ ኣገባብ ክረኽብዋ ከም ዝኽእሉ እታ መፅሓፍ እውን እንድሕር ዳኣኒ መብርሂ ሂብካዮም ፅቡቅ ነይሩ ወኣብቲ ናይ ዩቱብ እኮ ኣብኡ መሊሰ ኣለኹ ከምዚ ምስቶም ምስ ውልቀ ሰባት እንድዩ ሰዲደ ኣነ ከምዚ ትፈልጦ ፀሓፊ ሕጂ ሸያጡን ባዕሉ ገለን ኮይኑ ደሎ ሕጂ ኣሎ ኣብ ሽወደን ምስ ሚክኤል ዝበሃል ቴሌፎን ኣውፅሒፈሎም ኣለኹ እታ ናይ 20 ማርች ዝነበረት ቃለ መጠይቕ ኣብታ ናይ ዩቱብ ሊንክ እተን ቴሌፎናት ፅሒፈን ኣለኹ ምስ መን ከም ዘለዋተን መፅሓፍቲ ኣብ ውሽጢ ኤርትራ ኢኻ ትብለኒ ዘለኻ ኣብ ኩሉ ውሽጢ እንዲ ዳቐንዲ ደገዳደይ ዘረባ ጥራሕ ኳ ኣብ ውሽጥን ኣብ ደገንሲ ኩሉ ሰብ ነቲ ዕርቀ ሰላምሲ ትብዕ ኢሉ ክገጥሞ ክኽእል ኣሎ ኣብ መንጎመን ማለት ሕጂ መምህር ኮልፈካ ኣብ መንጎመን እቲ ዕርቀ ሰላም ኣብ ኩሉ ኣብ እቲ ተበዲለ ዝብል ወገን በብውልቅካ ኣለዎ ሕጂ ንኣብነት ብውልቁ ኩስቶ ተኣሲርኒ መምህረይ ተኣሲርኒ ሓቦይ ተኣሲርኒ ሓወይ ተኣሲርኒ ባዕለይ ተኣሲረ ኢልካ እቲ ህዝቢ ብወገኑ ናይ ከምኡ ዓይነት ድልውነት ክህልዎ ኣለዎ መንግስቲ እውን ንከምኡ ዓይነት ሩም ክኸፍት ክኽእል ኣለዎ ንዕርቂ ንሰላም ክዳለዎ ክኽእል ኣለዎ ኩሉ ሰብ ባህላይ ትብዓት ሓትት እዚ ካብ ባእሲ ንላዕሊ ናይ ይቕረ ምባህል መንፈስ ትብዓት ሓትት ሶ ነቲ ነዚ ነገር እዚ ብትብዓት ከምዚ ኦፕን ናብ ምግባር ገፅካ ናብ ትራንዚሽን ገፅና ተነኻይቱ ፅቡቅ ግን እዚ ሓደ በዳሊ ኮይኑ ዝቕፅል ዘሎ ብዙሕ ሰብ ብዝዕዘቦን ብዙሕ ሰብ ብዘንብቦን እንድሕር ከድናዮ እቲ መንግስቲ ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ኣብ ልዕሊ እቲ መንእሰይ ኣብ ልዕሊ እቲ ዓብዪ ዘውርዶ ዘሎ በደል እዩ ህዝቢ ንናሕድሕዱ ወይ ከዓ እቲ ስድራ ቤታት ንናሕድሕዱ ኣይኮነን ስለዚ ይቕረ ይፍታሕ ድዩ ክፈትሖ ዝኽእል ነዚ ዋላስ እቲ መንግስቲ ነቲ ሽግር ተጠዋቢሉ ነቲ ህዝቢ ሰላም ከውርደሉ ብዘለዎ መንገዲ ዝፍታሕ በውልቁ ሞት ሰብ እውን እኮ ሕጂ ንኣብነት ንሓደ ኣብቲ ቤት ማእሰርቲ መዲቦሞ እንተነይሮም እኮ ሓላዋይ እዩ ነይሩ ሕጂ እቲ በብዝተፈላለየ መንገዲ እኮ ዝተፈላለየ ሰብሲ ግፍዒ ፈፂሙን ተፈፂምዎን እዩ ሕጂ ዋላታ ንባዕላታ ኣቲቲዩድ እቲኣ እኮ ገለ በዳሊ ገለ ተበዳሊ ከይተባህለት ናብቲ ናይ ሓፈሻዊ ናይ ዕርቀ ሰላም መንፈስ የድብል ዘለኹ ኣነ ሕጂ ኩሉ እቲ ክመሓር ዘለዎ ኩሉ እዩ ክምሕር ዘለዎ እውን ኩሉ እዩ ሶ እታ ናይ ይቕረ ናይ ምብሃል መንፈስ ኩሉ ሰብ ክዳለወላ ክኽእል ትብዓት ተሓትት እያ ቀላል ኣይኮነትን ካብ ክትበዓስ ምሒረ ክትብል ይብርትዕ ሶ እቲ እገለ እዚ በዲሉ እዚ ተበዲሉ ከይበልናሲ ኩሉና ከም ኣብቲ በደልቲ ከም ተሳተፍቲ ሓሲብና ንነፍስና ብዝተፈላለየ መንገዲ መምህር ኮንካ እታ ቤት ትምህርትኻ መራሒ መስርዕ ኮንካ እታ መስርዕካ ሓላዊ ናይ ሓንቲ ቤት ማእሰርቲ ኮንካ ኣብቲ ቤት ማእሰርትኻ ኣብ ነፍሲ ወከፍ እኮ ሰብ በብናቱ ከርህቦ እናሃለ ዘይርሃቦ ነገራት ኣለዎ ተደማሚሩ ይኮነ እቲ ሓደ ውልቀ ሰብ በይኑ እኮ ወይ ሓደ ግሩፖ በይኑ ገይሩ ሓንቲ ሃገር ከጨንቃ ኣይክእልን እዩ ሕጂ እቲ በብወገኑ ኣነ እውን ኣቢሰ ኣብዚኣ ንእሽተይ ቦታ እዚኣ ዝነበርኳሲ እዝን ሰናይ ነገር ክገብር እንዳክኣልኩ ይገበርኩን ኢሉ ትሰብሲ ብነፍሱ ክጅምር ኣለዎ የድብል ዘለኹ ሬድዮ ኤረና ናፃ ድምፂ ኤርትራውያን ተርጓሚ መጽሓፍ ኢማ ኩሉ ናይ ግዳያት ግዳይ መምህር ፍቅሩ ኣርኣያ ስለቲ ምሳይ ዝገበርካዮ ስፍሕ ዝበለ ዓላል ብጣዕሚ መስግነካ ብስም ሰማዕቲ መስግነካ ተስፋ ገብር ካልእ ግዜ ካልእ መጽሓፍ ተርጉምካ ነዚ ዝመስል ወይ ካብዚ ዝተፈለየ ንሕብረተሰብ ይጠቅም ትብሎ መጽሓፍ ተርጉምካ ክተቐርብ ዘለኒ ተስፋ ወሰን ይብሉን ንሎሚ ስለቲ ግዜኻ ብጣዕሚ መስግነካ ኣነ እውን ብጣዕሚ መስግነኩም ስለዝገበርኩም ለይ ዕድመ ይቀኒየለ እዚ ትሕዝቶ በዚ ተዛዚሙሎ እቶም ነታ መጽሓፍ ብኸመይ ከም ትገዝእዋ ክትሓቱ ፀናሕኩም ኣብ ናይ ኤረና ናይ ዩቱብ ቻነል ኣብ ናይ ዓርቢ መደብ ተዘርጊሑ ከም ዘሎ ክሕብረኩም ፈቱ ተርጓሚ ባዕሉ ኣብ መስመር ናይ ርእቶታት ኮመንት ዝፀሓፎ ምዃኑ ከዘኻኽር ፈቱ ምሳኹም ፅናሕኩ ኣዳላዊ ነቕራብ ንሻይ ገብረሃንስ እየ ዝመፅእ ዓርቢ ብካልእ ትሕዝቶ ክሳብ ንረኽብ ሰላም ምስ ኩልና ሬድዮ ኤረና መልእኽታትኩም ናብ ሬድዮ ኤረና
ኣብዚ መደብ እዚ ካባኹም ካብ ሰማዕትና ንዝመፁ ርእይቶ ነቐፌታ ማኣረምታን ካልእን ዝቐርበሉ መደብ እዩ። ዝኸበርካ ህዝቢ ኤርትራ ስጋዕ ሕጂ ካብ 91 ጀሚሩ ልዕሊ 27 ዓመት ኣዝዩ ኣሰካፍን ኣሰቃቅን ዝኾነ ስቃይ ኣሕሊፍካ ኣለኻ። እዚ ሕማም ኮሮና ንህዝቢ ኤርትራ ሓድሽ ኣይኮነን። ቅድሚ ቀረብ ኣዋርሓት ብዙሕ ካብ ሱዳን ዝኣተወ ሕማም ተላበድ ብዙሓት ህይወት ኤርትራውያን ቀጢፉ እዩ። እዚ ሕማም እውን ካብኡ ፍልፍል ዝበለ ይኮነን። እንታይ ደኣ ንሕና ክንገብሮም ዘለና ቀንዲ ዝመሓላለፈልና ዘሎ ኮፍ ኢልና ኣብ ገዛና ክነሕልፎ ኣለና። ንሕና ወፃእ ንነብር ዘለና ደቅኹም ኣስታት ክልተ ቀናኸውን ካብ ገዛ ይወፃናን ተወሺብና ኢና ዘለና። ንሕና ወፃእ ዘለና እቲ ምዕቡል ሃገር ዝበሃል ካብ ዓቕሞም ንላዕሊ ዝኾነ ብፅሬት ጥራሕኹም ክትከናኸንዎ ትኽእሉ፣ ምስ ሰብ ኣይትቕረቡ፣ ኣብ ገዛኹም ኮፈሉ እንድሕር ዳኢሎምና ክንሰምዖም ኣለና። ፎሲ የለን። ሕጂ እዚ ኣብ ሃገርና ዘሎ ገንዘብ ኣምፂና ፎሲ ክነምፃልኩም ኢና ኢሎም ዘብሉ ዘለው ኣይትቀበልዎም። ውፁእ ሕሶት እዩ ዝነበራ ናይ ሕክምና ትካላት ዓፂኻ መንእሰያት ምስ ሰብ ክትሕወስ የብልካን። ሕጂ ኢራን ሰሚዕክሞ ትኾኑ 85,000 እስራት ፈቲሓ። ስለምንታይ? እቲ ሕማም ተላበድ ኣብኡ እንተመፅዩ 85,000 ህዝወት ክጠፍእ እዩ እምበኣር። እዚ ዘሎ ስርዓት ንህዝቢ ኤርትራ ዝሓሊ እንድሕር ደኣ ኮይኑ ብዝኾነ ይኹን መገዲ ዝተኣስሩ ኣሕዋትና ይፍታሐዮም። ኣቦታትና ናብ ገዝኦም ምፅኡ። ኣብ ማይ ነፍሒ ዘለዎ ኮሌጃት ንገዝኦም እመለሱ። ሳዋ ንግዜ ይተዓፆ። ንሕና ኣንጻር ናይ ሳዋ ይኮናን። እንታይ ደኣ ገደብ ክግበረሉ ኣለዎ። ሃገራዊ ኣገልግሎት ኣልሕናዊ ንገብር ናብ ኩሉ ዓለም ግን ከ ደረት ኣለዎ። ምስ ኢትዮጵያ ዝነበረ ፀገም የብልናን። ባዕሉ ኢልኩም እቲ ሰብኣይ ፀገም ምስ ኢትዮጵያ የብልናን ኢሉ ናብ ገዝኦም እመለሱ። ሰብ ሰሪሑ ክነብር ማይ ከብለም ዘበናይ ሃረመን ክንዲዚ ዲጋመሊኡ እንዳተባሃለ ህዝብና መሕፀቢ ኢድ ክስእን እሞኻ ፅሬት ሓልዩ ክብለና ህዝቢ ኤርትራ ፅሬት ዝምህሮ ሰብ ኣይክህሉን እዩ። ህዝቢ ኤርትራ ፅሩይ እዩ። ማይ ቦጣን ንኸይዕድል ዓፂኻ ማይ ፅሬት ግበሩ ኢልካ ሳሙና ከይቀረብካ ከመይ ገይሩ እቲ ህዝቢ ከፅሪ? ህዝቢ ኤርትራ እወ እግዚኣብሄርካ ቁጣዕ ገብር ኣሎ። ስለምንታይ? ካብ እግዚኣብሄር ንላዕሊ ኣብ ጥምቀት ኣብ መርዓ ንደርፎ ዝነበርና ደርፊ ቀሊል ኣይኮነን። ጣዖት ምምላኽ ኣብ ሰብ ምምላኽ ኣዝዩ ሓደገኛ እዩ። እታ ደርፊ ትዝክርዋ ዶ? እንታይ ከይከውን እንታየ ወዲ ኣፎም ከሎ ምሳይ ኢልና ንኣምላኽና ረሲዕና። ሕጂ ኸ ደቅና ስኢና 365 ሬሳ ስጋዕ ሕጂ ኣብ ጥልያን ኮፍ ኢሉ ኣሎ። ከኣቱ ይከኣለኒ ኤርትራ ኣይተፈቅደን። ጥልያን ኣይኮኑን ኣብዮም ኣይንእቱን ኢና ኢሎምና ኣብዮም ደቅኹም ሬሳ ኣይተኸድኑ ኣይበሉና ኣለዉ። ሕጂ ኸ ኣብ ጥልያን ዝመቱ ኤርትራውያን ኣለውና። በዚ ሕማም ኣብ ዓዲ እንግሊዝ ዝመቱ ኣለውና። 12 ዝሰቃዩ ኣሕዋት ኣለውና። ኣብ ካልእ ዓለም ከዓ ዘለው እግዚኣብሄር ባዕሉ ምሕረት የውርደሎም። እዚ ክንብል ከለና ኣብዞ ከለና ከማን እቲ ሕማም ንዓና ይገደፈናን። ኣብ ኤርትራ ከዓኒ ኣብ ቤተክርስትያን ጥራሕ ስለ ዝኸድካ ኣይኮነን። ልብኹም ክፈትዎ። ልክዕ ከምቲ ቤተክርስትያን ክጣትው ከለኹም ጫማኹም ኣውፂኹም ክጣቱ ከለኹም ንስኹም ከዓኒ ልክዕ ከምኡ ልብኹም ክፈትዎ እዩ እምበቲ ጫማ ኣይኮነን። ጫማ ብታሕቲ ረስሓት ኣለዎ። ኣብ ልብና ዘሎ ረስሓት ገዲፍና እቲ ጎረቤተይ ፀገም እንድሕር ኣለዎ ሓግዞ። ሎሚ ገንዘብ ኣኪብካዮ ፅባሕ ደርቢኻ ክትከይድ ኢኻ። እቲ ጎረቤትካ ዘሎ ሓውካ እዩ። ሳሙና እንድሕር ዘይብሉ ሳሙና ሃቦ። እንተዘይኮይኑ ግን ፅባሕ ንሱ ተሓሚሙ ንስኻ እውን ክትሓምም ኢኻ። እቲ ሕማም ንዓይ ጥራሕ ኣይኮነትን ንኹላህ ከ ኣብቲ ጎረቤትካ ዘሎ ድኻ እንተኮይኑ ሓግዞ። ፅሬት ንሱ እንድሕር ዘይሓልዩ ብኡ እቲ ሕማም ክትመፀካ እያ። ከምቲ ባህልና ሰላም ንባሃሎ ኣርሒቕና ንሕሰብ። ሰላም ኣይንግበር። እግዚኣብሄር ኣሎ ምሳና እንዳበልና ኣይንጋገ። ኣምላኽ ኮን ኢሉ እዩ። እምነትኩም እዩ ዘድልየኒ። ብልብኻ ፍቕሪ ከድልየካ እዩ። ብኢድ ሰላም ግን ኣይኮነን። ታጥቕሰት ረሲዓ እምበር ኣብ ግዜ ከምዚ ዓይነት ሕማም ዝመፅእ ኣብ ገዛኹም ሓፂኹም ኮፍ ኢልኩም ፀልዩ እዩ ዝብል። ኮፍ ኢልና ከዓኒ ጸሎትና ካብ ልብና ንኣምላኽና ነስዕድ። ከም ዝቦና ላንቻ ዝበሎ መራሕቲ እዮም ዝቐትሉ። እወ እንሆ ናይ ዓዲ እንግሊዝ መራሒ ተታሒዙ ኣሎ በዛ ኮሮና። ካልኦትን ክስዕቡ እዮም። ጸሎት ንግበር ይሕዋት ኣዴታት ኣቦታት ከምቶም ናይ ቀደም ኣቦታት ጸሎት ንግበር። ኣቕሽቲ ትጋገዩ ዘለኹም ናብ ልብኹም ተመለሱ። ህዝቢ ተጋግዩ መስቀል ተሳለሙ እንዳበልኩም ክስታይ ተብሉ ብልቡ እግዚኣብሄር ዝልምን ፈልጦ እሞ በጃኹም ህዝቢ ኤርትራ
أبجزهم كفلوا أبجزهم كوفي كل صلة تبصحوا إزجاء بيهر نايز خد كاهي كونس أبجزها هون كاون يسمعك كاي لبخ عايزره روح لبها اللونا أسراتنا يفتحوا أسراتنا يفتحوا كالي حتى يبلنان نهزبي إرتران إحنا كلهم قبروا لينا كاب سبعين نتبن أسراتنا قن يفتحوا إذا حجي جنزب زكوا زلوا كنا نقرأكم جنزب مبر نحكمنا نقر عيد لنا نيلهم تزاريبهم بعلم هقدف جنزب مبر نحكمنا وحتى عيد لنا نيلهم اتجنزب نمانيو كم قد بحجين بعل كشان نود برها سياسة فرق ود برها متزي كوينو نهزب إرتراس لزي كونه بجاها هزب إرترا أبجزها خوفل نزا حما وان كتسقرا عاود نهزب إرترا إزقا بيهر كأنه كلهنا يحلونا يقني اللي حجي انت يلا حجي كل حزب عالم لومي ام وشاب وي ام عشاق ام محبا اب هيوتكا اب حدقا مدحان اندي دولو حجيتي موشاب تبا صوع دولو حدا بتغرنيا بدخونه سب ردون دي محبا وي معشاق وي هيوتكا اب حدقا مدحان مالتي زي مجمريا خنصر كخير اللون اتي موشاب انتاي مخانو سبات دي فولتو هولو سدخولو اب حرسب ناس بوزو حتي قنقطا سد دفلاله حجيتي موشاب مالت بحصر زبله معشاق محبا هيوتكا خاب حدقا مدحان مالتي نعيد السمع زي حجي مجمريا كله تهزب يتراخ فولتو خير اللو زي خاني نمنتاي خمز تباهيل نمنتاي كخمز غيرو دحريلنا بزي مصي دلو ناي كوفيد 19 تباهيل صوع دلو كورونا فيروس دبهال كل حزب عالم الشرقي دلو حمامي مجمريا زي املاح بعلو صورنا خابزي ادحنا زي من كل حزب عالم الشرقي دلو بفلاي كان بافريقيا نحرم مصيو نحنا شجراتنا قبل الشجر يوسخنا دلو حجي نحنا مهللات راي دلينا نمبر لومي حجي جنزب واصيكا جنزب غيركا تغزو دكتور يلم جنزب ندحر مليون ندحر اوصيها 10 مليون اوصيها حد دكتورات تغزي حد دخونه هوسبيتال كسر حي تخلنا قدم كخون دغبو كل حزب اثران نزاربول نيرنا تصقم ابز مصيو حجي معات صقم فطير له شجر فطير له حجي لومي جنزب نعا سب كموت كله افركبه بهال كله تعتع الكا سب اب افموت بصحي كله تدحنا ነገር ብዙ ገንዘብ አዋጪ ካሉ ተገብረሉ ነገር ብዙ አይከሁልኒ ጌጋ ተገይሪ ጌጋ ተፈጽሚ ብድኾነ በኩሉ ኤርትራዊ ጌጋ ተፈጽሚ በተቃውማ ይሁን በደጋፍ ይሁን ጌጋን ህዝብ ኤርትራ ኩሉ ግዜ ህዝብ ኤርትራ ኣብ ብኽያት ኣብ ሓዘን ኣብ ስደት ኣብ ጭንቀት ይነብር ሕጂኻ ኣምላኹ ሕጂ ኣምላኽ በዓሉ የድሕነት አይና ከምንኸ 5 مليون اوصيكا حج لهم حدا دخونه دكتور كتري تخلنيها 14 هوسبيتال كسرح تخلنيها ازدلنا همت وان مرتع وان افركبو خوين مصنا تزلو بنت حزبنا بحصر دبله مريم دي امن مكيل دي امن ات امنتو ايفليو اب حداغا وديقنا لنا حماق هو تنصار لنا نحن نحايش نحن ساب غزانا ندهالينا كوفيلنا لحاننا ما ينحصب نبلعون سينا يموتنينا بزخونه منقدي بزن ريدلنا بزن ابدلنا هيوت كن ريخلنا نحن حاشناينا ኤርትራ ሎሚ ብመልክዕ ኣስመራ ጥራይ ኣይኮነን ትጥመት ኣብ ገጠር ደለው ዝነብሩ ኤርትራውያን ወዝሑ ካብ ኣብ ከተማታት ደለው ክንሓስቦ ዝግባአና እዞም ኣሕዋተይ ገለ ሰብ ብጀካ ኣስመራ ካልእ ኤርትራ ከም ዘየላ ዝሓስብ ከም ዘለው ንፈልጦም ኢና ንሪኦም ኢና ኩላህና ኣብዚ ንዕዘቦ ንሪኦ ዘለና ህዝቢ ኤርትራ ሎሚ መብዛሕትኡ ኣብ ገጠር ዝነብር ሓንቲ ዘይፈልጥ ማይ ይትረፍ كحسبوا له نزاش شينا كمان ما يكدف الله يتخيل بهرات كم دلونا هم فلق كلا لنا تسقمنا زي بس يحلو زي بأملاح بعلم حرت هم سألنا نحن أنت ميت ولا حنت نحن قد سبوق لنا حاسي مكينا زويرنا برهان قارئنا زوم صدرنا لن كيموتوا دوجهني زخلوا صدرهم كفيلهم دقهم كفيلهم برهان كيرئينا خي عربو يوجهن نمبر أنا يدل هو عدي ميتة صحيح عريباتني أنا ولا حنتي سأقام يبين كل الدريق وسبي مزجن أملاق لون فتاري
እቶም ስድራና ግን ደቆም ከፍ ኢሎም ብርሃን ክንርኢና ልቸውን ወልዒና ቴሌቪዥን ኣብ ወልዕና ጥፊና ክንክእል ኢና ኢሎም እንዳሓሰቡ ኤርትራውያን ኩልኩም መብዛሕትና እቲ ኤርትራዊ ዝበሃል ኣብ ገጠር ይመንብሩ ኣነ ዝኾነ ኤርትራዊ ኣነ ብዓቕመይ ኣነ ዝኾነ ክገብር ይኽእል እየ ኣጅኹም ከ ህዝቢ ኤርትራ ቀደም ሽግርካ ሓሊፍካ ሃሎማ ሓንፈልካ ብሓይል ኣምላኽ ጥራይ ድብል እዚኣ ወዲሓንኩም ቻው إذاعة إرينا صوت مستقل لإريتريا مجمريا راديو إرينا بطعم يمسكن نزي كخون زبقعه زقبره مالتيو نتروم كا سلام زخبركا حزب إرترا صعرنيا حبونيا زيت حلل حزب إرترا زي قادر ندبلعكا دقخا قديفكا نفسخا قديفكا زعبخايو سورا حج منغستي إلو أب رأسيخا شي زبزولو حجون حنتي يقزكاني إساخت قبرا زلكا بتا طب تبل ماي زعقوركايا بتا حرق أقسامنا صريت أب رأسيو خاني اتي صبق بحلخا أب حقوس أب حزن اكبلكا تخدو نجزيو تقارصو مالتيو اتي بإقرخا زخيد كي تحللكا بإقرخا تكدو إز منغست زي قداوي خايكونن ناتكا يكونن او حزب إرترا لبم خلأي لبوا خحلفو زدل خاني نتي سراوت نعوه خاني بحق يبلو حسب بمو يترفدو اب تحت غدغاد كنكاس اب لعل غدغاد كنكا خمانا يتخلوني خا سلازي سني كحاليلوم نتوم تأثيرهم زلو نتوم مايديو صريديو قالدي خرفو نعوم سي بتا نفسهم سناب اخ امطوا نفسهم سي نبتا تحت غدغاد كتوا نحنت دقيقون وانتخون كم ايه زبد امو ازي زواصا دلو ገንዘብ دي قالديو نهزبنا ولا حنت ايتقمنيو كنده يتواصيون بشم حزبي بشم سواات بشم قلقل حمامات كنده يتواصيو ازق منغست زلو كن حزب إرترا سلازي طقمو እዚ ገንዘብ ዘዋጽኦ ዘለው ግን ንዕኡ ኸ ሳንቲም ሕሊፉ ስለዘይ ሂቦ በጃኹም ኣይተዋጽዩ ኣነ ዝብል ስለምንታይ ናዋጽእ ይሕዋተይ በጃኻትኩም ለብሙ እዞም ክዛረቡ ድወዓሉ ሙሉ መዓልቲ ንመንግስቲ ወኪሎም ድዮም ንኢሳያስ ወኪሎም ድዮም ንውልቀ ሰብ ፕሊዝ ኣይትስምዕዎም ኣይትከተልዎም ንሕና ከኣኒ ያ I don't know ተዛራቢት ኣይኮንኩን ግን ብጸሎትን ብስምረትን بحاليوتن كنسعرو إنا نزغزيه صباح كخوني it will be tomorrow صباح كخوني صباح كتصبقت كونيا أجخم بحبو نحلفا نزيا يقني لنا راديو إرينا I hope كحالفهم كسمعو حزب إرترا كسمعو نزي محلال فوزد لنا ناي حاليوت ناي نفقوت ناي دليت قالات I hope سلازي يقني لي نزي أخم محلالف زتوهبني عدل أول جات سنتة راديو رينا أنت تنن كنا شعبنا خلنا نقول جماعة باخد الناس خدينا نقول جماعة باخد نيل نشكدك سنة أنت باخد ودنا جات سنتة تكون مالك لين كده شعب رتبوا سوا سلام يكونكم مالك أنت جنال أنت بهل أنت قر كذا لهم بولد نسلام تجيروكم تعرف جيرو جالة تمني تكون مالك لين كده أنجا جربنا وقتني أنتون هم باخدنا شو خديهم قالنا خنكي نعلم صفات فقدون ما نكوسوك إسلام باخدنكي ين انتقلنا كذا هم نخرج على اللي هون ناس يكون على بنت تركفنا هم نكون كونك حكين أخوهم باب حكين سنة خليه هم باب نقول داينين حكين سواء كذا نفرق أصلين لكن كم ده تكفى فنكون كلين ورد قدام كنا شغلانين كذا نفرق خص كود كمران لا رب محرر لك كان جاركم بيسخ لكن شغلانين لا رب عرلا معلقين نانا لا تعيبكم أن جربوا ين إن أول جارب جار صوركم وعوانينكم إن أول نظافة من جربوا نحن تسنق عن نكن جربوا قدام كورس معنا ينحكي سلام نكون كنا سلام نكون خان فنكون كريل فنكون سماه فنكون طفل نيتكل فنكون نحن لو كتني لكن كلا خان فرست لا كريل فرست لا هو أكان يهم نقول دوي نقول سلام نحن دكوين شغل كم جار دبكاس كنا قبل تصير سلام من شغل هو يكون معنا دقيق لين ركود أنا
حكمنا نكوسي حكم ريالي لنا حكنا شفت كلهم بق انني سلاد انتروكم يكون كنا سلاد ترى سلاد تقول انت هو كل سلادين سلاد ورا خلاني قالي بس انت اسالوا انت لا لبك هذا حضنه نقر وني سخلا ما انا وريك حكم ساعه حرقين الترين سلاد حكم فرح وانتركيت حكم فرح وقول نيك الفرح وقول بقى انت تنانا حضنه انت خاص النجو تنانا حضنه جربنا ليك كيدنا له اني اطرح نقني دول امبرا لي غير كو من اساس سجنسهم بو من اساس ساوتهم بو من اساسهم بو سجل سكو سجنسهم بو سسلان عند اللي غتلت لينا سحل لينا خاني لينا اخلاني ندنا قالوا حكايه ندنا قالوا دو بنسبك نحكايه دلاغنا دو كبيرو بنسب ندنا حكايه ندنا قالوا دو بدا قلنا يلو وانقرا بدا قلنا يلو كو سجل لهم بو نابلغا جهاد ميستك نابلغا بيتك استك نابلغا جهوبا استك سسلان دلا نكيل هذا النا كان استك كوتاتم بك نكو نين فرشاو لما الاساي ساوت لمبوك فرشاو سودان وريكا كو سودان سيند سودنو اثيوبيا نيسان سجلتو ايران قدو سقوتين سحاكو سقوت فدو كلهم سجلت بقى نهيت يكم درسوكم مالتين يكوسو بجيب ان جوا مدناخر انتن امانه وريكا جارجن حيلته وريكا وسدو كاس عدنا خرجن نان قد اننا قد لا جاسي ينجنا اسلام دينا كستان جاسي من خرجن لا لبكذا فن خرجن ويكو جاسو بيت نحسب فتحنا ودي جاسي مودن تسلام اخر يا لا لطيفين انت كستان اسجو يدنا قد صلوات ترى جارني تبارك لكن لا ريكم لا ناخذنه نقر ونيس سلاد نحر اخلاني نفعنا وين نقر ونيس لا ناخذنه ينيلد لا لكلنا انت اللي دللو ان كسر كاسخلا مرخ كاسخلا نيتكم من كلكم وجار بارنت وجار عافيته وانت ولدنت هذا عناكم باي ثانك يو لاني لما إذاعة إيرينا صوت مستقل لإريتريا. أنا إذا فيروس كورونا زبهال زي هذا هيود يقول له كم بكتيريا هيود له نيريو فيروس جن نفاتيو تفتاف كده حزب إريترا نايسياس بكتيريا فيروس تسكيو احترام سمونتان حمد ايتفان نايموتان كده جن نحن اتم ناهي قدف عبالات أبزي قزاو تنامت يوم حاجز نقبرلو نزبي إريترا زبلو زلو ايش الناكا إسياسي لهم يبسحرو نصم بإنباستات عزيزهم إساس انتصرفهم زتعوه سبات يوم جام تزاز كوهابون كلهم تزيق بركا أقدر تكاب عدي أتقلها تتموكو صارنا يا زلا نعايت من يوم زوام دلو ስለዚ ዕጭ እታ ገንዘብ ኣብዚኣ መፅኦም ዝሓትዘለዉ ዕጭ ንብሎም ህዝብና መቕተሊኡን መእሰሪኡን ታዕሪፍ ኣይንኸትል ኣለና ካዶ ተቢሸለሑ فيروس كورونا أكن تبيشلحو عالم الميتة يعني تلحو يعني نويل تميتة التميتة ماكي عالم شيء تما منو نبض ولكنه يلا يبقى عالم ما يمشي ينن يندورين كونكو صعب لي أرجو في يمين أتلاكين تلاحوكو مما يشيته هاي يشيني دافع بيت تديه يعني يشي قادة اللي تنفس حكاليش يشيلوكو حكاليش يشي قبو حكاليش كيها تلاحوكو يهميتين ماكي إن شاء الله تلاحو هنا تما إنسياس كويس كادوبا بديها لحو يكو كيها تلاحوكو مما يشيتن ناني يكين كن سين من نشاط سنة من بيشنا لكن إسياسة نحي تعريفه ملو نانو سنة يقدفو سنة حبس دربيشنه سلادي ما حتنا لكن تلحوكو سرعة كني سرعة تاريخين سرعة طفينا تقول تميتين ردور بيشي لحوكني عكا ما يشترى جمالتو نلو حاجة تشدون الدينين 20 سنة لما تمك بحار الجديا
لما تنك ملحن الجديا ربين ينين أكال جن حنو نلب حقنتش سجون الدينين يعني حوتي ربي درجي كانتا ربينكو حوتي قدتنكو نقدبين يعني عيني تا إيساد حكومة حيا حبس دربشين منادلين قدما حبس دربشين يقدبين كانتانو موارشو ربين يمين يمكنك مرارجي يا ريت طلعوا ربي حوتي بيتاجي شهادة ربي ينبرك نم ربتنو كان قدال فاتحة كابنا ربنا عليجي بلا بحالاكن إسياس سجين يعني ربتم ينيني مكمال عليجي علشان كده تلوحوا ته ما ماشيتن سرع كي تطفينا جملتو هيك سنقا فزود عنكم بقانقا تقرأ سلام قليبا لكم فتي اندبر أركم تحاتكم ولعالكم كبساكم وسمهركم أسق بركة يتيبلون يتحميون بدير أي عالكا سلام قليبا لكم فتو وإلا بسمكم يوم قال آية أول وقبت على التاء لكن سامحونا تقرأ للفاقة كمان يركبون اللي يكون أدمينات والله ما قصر يعني فسلام لبلوكم هلو تي بي إيري وتي بي ناي وجماعة إريتراويان دي بالتوك اندت عزموكم بسميتكم سلام لبلوكم اندبت أو كل اللي في يورو كل دلكمتو فالحمام ما سهل لا فلوي فرد بيت لبولو طبقة ليودي محامل يودي قبل يبلع واسطة لألبو حمام ما سعينها لا أبشركم وروت اللي فايل كسوت هلا اللي فايل هني بعل أكويت لنسي وروكا كما جورنا باقات هلا ورحاوي لنكفلها لنا سلاد لنسو نتكفلها لنا وروكا نايق اللي نساته من اللي حمام اللي يتفرهو حزبي وصريت أنا قلكم يسئلني نوسكم تأمور أكثر مني وسلام لبلوكم هلا وإذ إريتريا وأدا شوية لو كنتها مملا يكون بزحوة بيلوكم إليا نيرا قزي خاتز أبي أي أورا نسوك الزمد عقبي قبار كفو إيدي مسرخبي ما يقدفو مع المزنبي بودة تاچاو كابا إذاعة إرينا صوت مستقل لإريتريا نحن إرتراوين إزي بفلاي كمزي عينت هاد نايدو قوانا فلالا يخمت سخولة بالسوشيال ميدياتات نكابابر متأماني قوليدو المعلومات كابز الخيد قنينا إلا أنا كنت طريق محوات بزح ببدي تردو سب ترديو ثم دليت فتحتوا لور لكم ترجتان أي حزبكم كم سمع فليتهم ولاتهم دقفت البهارون بزح مسخوبو أي تراي اندحر تدلاي فتحي نتنا حزبي أنزا ترديو وثم مثل سرعة دلون نحزبهم حاليهم يلقفوا دلو أمارات سلزي بلو مقنعته زي حمامة زي عشقاري زي حمامة زي أتصنات سلزو فلطور له ببتناتهم عبد قبرو نحنا زي هاجر زي نحنا كلاتنا لد تولد عبد سدت عبد قحفل دول أوان نحنا إرتراوين زي هاجر زي هاجر قبو مبايكونا كم تبع على بونا ولا ما رأي مدبلوه زي هاجر حزب تزيب له هاجر يدله لب نكبر نكبابر ندمت لو من زور دلنا ويون لومي كاي عرناين خيدلنا شجرات صبح نقوم كوفي دسلت صنحنا ناي حزبن ناي وشت هاجرن دلو راء خلونا خلالو داس واي غاني اب استفاتير دلو ريتوتات إرتراوين كنسوم علنا مصينا تريتو كلاتكم حريقكم ساقم سلا سمامعو سلا سمامعهم زوم قال فلي دلو حسابون ديكاتعكم دلو سلازيتي هدي إدكاناي مردا اتي هدي إدكاناي ملزاب اتي هدي إدكا بحاب حدا كلخاسي تخلو منقدتات بزح كركر كنفتربنا نحنا عم مسرح كم تنكالو تاقراد وصحو أبكم مشقرات سلازلنا أزينا قرات زخا حليفو رحوان سلامن مصعينا نقصلو لقنا حسب تغينا بمسو عالم بنردان كنتاخاخب كنكل علينا موني حقوفت نقول إذا شقر كحلفي كيتسألمتخا الوقح نقرات سلازيلا هدي إلنا أجوخ محوات بسبات بتفطرهم نقرات ناي مردا بحريات نترموني
ቴንኪው ሬድዮ ኤረና ከምቲ ኩሉ ግዜ ትገብሩልና መልእክትታት ካብ ግዜኡ መፂኹም ትቡና ብፍላይ ሰዓታት ከዓኒ ምሳኾና ምስ ትገብሮ ዘለኹም ኩሉ ኣብቲ ቃልሲ ንሕና እውን ኣብ ጎንኩም ቀፃሊ ናታትኩም ትገብሮ ፕሮግራም ኣብዚ መፂና ዲስካስ ንገብረሉ ትርኢታታትኩም ብዙሕ ዝፈላለ ነገራት ኣብናን ቀፅልዎ እቲ ህዝቢ ከዓ ብዙሕ ካብኹም ከም ድመሃር ይድኣምን እሞ ሓርነትና ናይ ገድኒ ህዝቢ ኤርትራ ኣጆኹም ኣጆና ቴንኪው የኒ ሓወይ كيف إنتاج إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل راديو إرنا ناصع دمص إرتراويان